کوڈیفائی نہ بوتگ، آہاں نوکی کسے مردم کوڈیفائی کنگ ءَ انت۔ تے سوال ایش انت کہ رومن اسکرپٹ بہ بی یا نسخ و نستعلیق بہ بی، ایشرا فالو اپ دیگ ءِ واستہ ایشی ذمہ دار کئے انت، کئے ایشرا دیما بارت؟ من پمیشکا آئنر ہاگن ءِ مثال دات کہ آ یک لنگوسٹ یا، وہدے کہ نارویجن اکیڈمی آف لنگوسٹکس کہ اود جوڑ بی، آ جنگ دعوی باز بی۔ آئی ءِ تہا مصیبت اے بی کہ لنگوسٹ باز نہ، بلے لٹریری مردم با، لنگوسٹ کسے سنجیدہ ایں لہتیں مردم با، تو جنگ و دعوی سک باز ودی کہ ہر کس گوشی کہ ایشی من جوڑ کناں، ایشی من جوڑ کناں، ایشی منی گپ زورگ نہ بوتگ۔ تو پمیشکا آئنر ہاگن ءِ ڈولیں مردم گوشی کہ بچار، زبان ءِ اسکرپٹ اے ڈول نہ گشے، زبان ءِ اسکرپٹ ءَ را لنگوسٹک بنیاد ءَ گشینگ بہ۔ یعنی زبان ذاتی چی ہے؟ The scientific study of a language. تو زبان ءَ را سائنٹیفک اسٹڈی کنے، آئی ءَ دیما کارے، اسکرپٹ ءَ گشینے۔ او اسکرپٹ ءَ یعنی آرتھوگرافی کسے وت، یعنی the study of spellings. تو اسپیلنگ ءَ بری وتی سیٹ کنے، گشینے، گڑا تی زبان گشینے۔ تو ڈائلیکٹ ءِ نیمگ ءَ مرو۔ آئنر ہاگن ءَ کسے اے مسئلہ ءَ را، جیڑہ ءَ را ہمے ڈول ءَ گشین کہ آ دنیا ءِ شریں لنگوسٹ انت۔ ہمے حساب ءَ بازیں لنگوسٹانی ٹیم ءَ را آئی ءَ زرت و دیما آورت کہ مارا شمارا نارویجن زبان ءِ اسکرپٹ ءَ را گیشینگی۔ منی پدا ہم سوال ایش انت کہ اے لے مین ءِ یا کامن مین ءِ کار نہ انت۔ زبان ءِ گشینگ یا گشینوک ءَ لنگوسٹ انت کہ آ زبان ءِ فونز آناں سرپد ایں، مطلب مارفالوجی ءَ سرپد ایں زبان ءِ، فونالوجی ءَ سرپد ایں زبان ءِ، سینٹیکس ءَ زبان ءِ سرپد ایں، لیکسیکن ءَ سرپد ایں کہ کجام کجام اسٹیج ءَ زبان کروجی، کجام اسٹیج ءَ زبان ختم بی، کجام اسٹیج ءَ زبان شفٹ بی، کجام اسٹیج ءَ زبان اسیمیلیٹ بی، کجام جاگہ اسپیلنگ ءِ تہا کسے فونز یا فونیمز یا مارفو فونیمز آنی تہا کسے تبدیلی چون کیت، آرا لنگوسٹکس ءَ سرپد بی۔ تو لہذا اے کار ءَ را لنگوسٹ آنی کہ دستا بہ دیئے کہ زبان ءَ را اسٹڈی کنگ بہ بی، زبان ءِ اسکرپٹ ءَ را جوڑ کنگ بہ بی۔ اور دومی گپ پدا ایش انت کہ اگر لنگوسٹ جوڑ کنگ گڑا ایشی سربراہی کئے؟ سما؟ جی۔ اگر لنگوسٹ زبان ءَ را یک فارمیشن ءِ نیمگ ءَ برگ کہ من چار اسٹیج زبان ءِ ساری ءَ گوشتگ، اے اسٹیج ءَ وانی کہ سلیکشن، کوڈیفیکیشن، الیبوریشن اینڈ ایکسپٹنس۔ اے چاریناں کئے وانت؟ اے چاریناں لنگوسٹ وانت۔ بلے لنگوسٹ گوشی کہ ٹھیک ہے، من ایشی واناں، بلے من یک ادارہ یے کستم۔ منا یا تو سرکار کمک بکن کہ ما صحبت بہ بننداں، سجہیں ڈائلیکٹانی ٹیکسٹاں یک جاگہ بکناں، بیاراں کہ کجام جاگہ کستیں ما ادا وتی اسکرپٹ ءَ چون بگشناں۔ یا منا یک انچیں اکیڈمی بہ بی یا ادارہ بہ بی کہ آ منی سربراہی ءَ بکن۔ بدقسمتی مئے کرا ایش انت کہ مئے کرا ادارہ جوڑ انت و آ ادارہ کہ آہانی کرا وس واک ہست انت، اود ءَ کنفیوژن باز انت۔ و آ ادارہ کہ آہانی کرا مردم ہست انت، آہانی کرا فنانشل وس واک نیست انت۔ دو مزنیں چیز انت۔ کہ زبان ءَ را اگن تو دیمروی دیگ لوٹے، آئی واسطہ کستیں خرچہ لوٹی، آئی واسطہ کاگد لوٹی، آئی واسطہ پرنٹ لوٹی، آئی واسطہ لنگوسٹاں آرگ لوٹی، دارگ لوٹی، آر کستیں اگن خرچہ و درچہ نہیں، کم سے کم نانے و دیگ لوٹی کہ تو یک جاگہ آناں جمع کنے۔ تو بالفرض مشورہ یک مثال دیاں کہ وھد ءَ بلوچی لنگوسٹ موجود اَنت، بازیں بلوچی لسانی سرا کار کتگ۔ اگاں ما چہ ڈنی ملک ءَ لہتیں مردمان ءَ بلوٹائینیں داں کہ را ما درملکی مردمانی گوشتگ کنیں کہ شما وتی ٹکٹ ءَ ہم بدیے، شما وتی ورگ ءِ زر ءَ ہم بدیے، شما وتی ہوٹل ءِ کرایہ ہم بدیے۔ ٹھیک ہے؟ ہاں، البتہ اے بوت کن کہ ما آہانا رہنمائی کت کنیں وتی زبان ءِ بابت ءَ۔ بلے ایشرا چونکہ ادارہ کن۔ ما سئے مردم ادا گوں یونیورسٹی ءَ مئے تعلق ایں۔ یونیورسٹی کہ استیں آ ڈگری ایوارڈنگ انسٹیٹیوشن ایں۔ آئی کار اش ایں کہ آ ڈگری دنت، وانینیت و پدا وتی کسے چلگی، لیکن آئی کرا اکیڈمیا ءِ کسے کہ اکیڈمیا ءِ کار اش ایں کہ آ پروجیکٹ دنت۔ پروجیکٹ ءِ سرا مردمانی روگ، آیگ، نندگ، آہانی کستیں پرنٹنگ ءِ زر، کاپینگ ءِ زر، اے درہا کستیں ہما اکیڈمی ءِ سرا۔ سرکار۔ گپ ءِ جند سر ہمیش چون۔ سرکار مستریں کہ بچار ساری کہ من گپتگ ڈنی کستیں ملکانی، آ دا وتی زبان ءِ سرا ملین نہ، بلینز آف ڈالرز خرچ کناں، بلینز آف ڈالرز۔ یعنی بلینز آف ڈالرز کہ خرچ کناں، گڑا زبان انچو دیما رو، چون دیما روتے؟ مثلاً بلوچی زبان ءِ وہد ءَ گوگلائزیشن ءِ نیمگا ما فکر کنگا ہاں کہ درہیں زبان گوگل ءِ تہا موجود ہاں، مئے زبان پرچہ موجود نہ؟ ایشی یک شفیع زانت ہے کہ لسانیت یک فیلڈ ہے، صرف کمپیوٹیشنل لنگوسٹکس۔ کمپیوٹیشنل لنگوسٹکس ءِ تہا یک دگہ یک پورشن یار گوشاں NLP، natural language processing. Natural language processing ءِ تہا اے دوہیں کار بنت۔ یعنی تو زبان ءَ را گوگلائزیشن ءِ نیمگ ءَ چون برئے؟ آئی ءِ تہا اے بی کہ تو خرچہ کنے، تو مردم لوٹائینے، تئی زبان ءِ باقاعدہ ڈکشنریز، تئی زبان ءِ ایڈیمز، تئی زبان ءِ ہر موادے کہ بی، آ گوگل ءِ تہا کسے انسرٹ کنگ بی، ریچگ بی۔ کم چہ کم تئی زبان ءِ 10,000 آرٹیکل، 10,000 آرٹیکل کسے گوگل ءِ تہا موجود بہ بی، گڑا آ تئی زبان ءِ ٹرانسلیشن ریڈ کت کن۔ لیکن اگر کم بہ بی تو ریشو ٹرانسلیشن ءِ کم بی۔ تو دنیا ءِ تہا مرچی کہ ما زبانانی مثال زورگا ہاں، آہانی کسے millions of articles, millions of books ہستن۔ تو پمیشکا آہانی ٹرانسلیشن ءِ واسطہ مسئلہ نہیں، پرچہ کہ آہاں NLP ءِ کسے پروسیس ءَ گوازینتا، زبان ءَ را ڈیجیٹلائزیشن ءِ نیمگا برتا۔ ادا کسے ملینز آف ڈالرز خرچ بی۔ ایش کاراں کے کن؟ اے کاراں یا تو اکیڈمیز کنن کہ آنی کرا وس واک است ہیں، لنگوسٹ آناں وتی ہمراہی زورگ، یا سرکار کن۔ نوں شما من بگوشے کہ سرکار تہا اے وہد چکس بلوچ نشتگاں؟ چکس بلوچ بوت تقریباً؟ ما واجہ نزانیں، ما ہمے زانیں کہ سرکار ذمہ دار ہستیں۔ تو سرکار تہا میجارٹی کسے کابینہ تہا اے وہدا بلوچ ہیں، اور اے وہدا کسے بلوچستان تہا اکیڈمیز آناں کروڑانی حساب ءَ فنڈ ہم دیگ بوگ ءَ۔ تو آ اگاں یک پروجیکٹ اچ لانچ بکناں کہ مارا ودن ہیسٹ، مارا بلوچی گوشے شپ و شپ کسے کار کنگی ہیں۔ اگاں ما اے گپ ءَ را انتظار کو، مئے زبان کسے ورگ بی، اسیمیلیٹ بی، شفٹ بی۔ کروڑانی حساب ءَ سندھ و پنجاب ءِ تہا شفٹ بوتا، گلف ءِ تہا شفٹ بوتا، ادا ہم کسے شفٹ بوگ ءِ چانس ہستیں۔ پر چون ہستیں؟ اے واسطے کہ ماس مائیگریشن کسے برزا چہ بوگا۔ کوئٹہ شہر کسیں ساری ءَ تئی کسیں انڈرا بوتا بلوچ ءِ، بلے نوں نہ، 1979 ءَ پد کسیں یک مزنیں کسیں ماس انفلکس کسیں اتکا اور 2001 ءَ پد کسیں مور دین 2 ملین کسیں انفلکس کسیں اتکا۔ تو آ شفٹ ءِ تہا کسیں سیدھا رہے۔ اور تو اگاں وترا انوں نہ بچارت، گلوبلائزیشن عمل ءِ تہا ممکن ہے کہ آؤکیں 20 سال، 30 سال تئی واسطہ خطرناک ہے۔ اچھا، عامر صاحب، تقریباً حال ترا سرپد بو کہ مسئلہ پولیٹیکل ہیں۔ آخری سوال ایش انت کہ ترا واجہ چو گمان نہ بی کہ بلوچی راست نویسی ءِ جیڑہ ہلاس بوتہ، پرچہ کہ شیر و شر ءَ را زیر و زبر جنگ ءَ مسئلہ ہلاس انت۔ نوں راست نویسی ءِ جیڑہ سیاسی مارکیٹے یا راجکاری مسئلہ ءِ، بزاں پولیٹیکل طاقتے لوٹی، تو چے گوشے بارے ءَ؟ من ساری گپ جتت کہ مسئلہ جیڑہ حل نہ انت۔ جیڑہ بالکل حل نہ انت۔ جیڑہ را ما سمپل زورگ ءَ، جیڑہ حل، جیڑہ را بچار یک سمپل زورگ ءَ، جیڑہ حل، جیڑہ را بچار یک اسکرپٹے کہ جوڑ بوتا، زبر و زیر، اشارہ تو گوشے ڈائیکریٹکس۔ لسانیت زبان ءِ تہا گوشے ڈائیکریٹکس۔ ڈائیکریٹکس ءَ، مثلاً اے اسکرپٹ کہ ما شما نوشتہ کنگ ءَ، زبر، زیر، شد، مد جاگہ بی یاد ہم بوت کن۔ بلوچی تہا کسیں یک لفظے سے چار فارم بوت کن۔ ایشرا کسیں تو فونیمیکل چینجز کسیں لفظ تہا کسیں کہتے، مثلاً انفکس تہا تبدیلی کہتے ہیں، لفظ کسیں معنی بدل بوت کن، چوش کہ سریں، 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 اے درہینانی معنی است۔ سر ءِ معنی ہمے مزن بلائیں مار ءَ سر گوشاں، سر آدم بلائیں مار۔ سر دراز انت، سر دراز انت۔ بلے زبر و زیر و پیش و شد و مد کستیں، اگاں بالفرض جنگ نہ بوت، یک پرابلم یے پیدا بوت کن۔ پمیشکا بازیں مردم گوشن کہ ما اسکرپٹ ءِ جند ءَ را کسے آنی ڈائیورٹ بکنیں، اے یک پرابلمے تنیگا۔ منی و تئی کسے مردم پریشان ہیں کہ ما اشرا رومن اسکرپٹ ءِ نیمگ ءَ ببریں یا ما اشرا کسے نستعلیق ءِ نیمگ ءَ ببریں، نسخ و نستعلیق۔ پدا اگر نستعلیق ءِ نیمگ ءَ کائے، نستعلیق ءِ نیمگ ءَ جیڑہ باز ہیں۔ یعنی نستعلیق ءِ نیمگ ءَ ڈائیکریٹکس، ڈائیکریٹکس نا سادگیں زبان ءَ ما گوشیں کہ زبر و زیر و شد و مد و اے برزا کہ نقطہ کہ جتگاں ایش کستیں، اے بلاہیں جیڑہ ہاں۔ سیمی تک پولیٹیکل ءِ گپ جت کہ آئی ءَ کستیں وہدے ادا و گیشتا بلے پولیٹیکل نہیں۔ منی خیال ءَ درہیناں چہ مستریں مسئلہ پولیٹیکل ہے۔ درہیناں چہ مستریں مسئلہ زبان ءِ دیمروی واسطہ پولیٹیکل معاملہ ہے۔ اے کسانیں مسئلہ ہانا یک ماہ ءِ تہا کستیں ما نشت و گیشت کنیں۔ منی ما اے حال ءِ تہا درہیں نندوکیں اسٹوڈنٹانی گونا وعدہ کناں کہ اگاں مارا یک ماہ بدیاں، اے سجیں جیڑہ ہم گیشت کناں، بلے سرکار مارا اون بکن۔ ابابک صاحب نشتہ، ڈاکٹر الیاس صاحب نشتہ، ڈاکٹر بزنجو صاحب نشتہ، فیاض صاحب نشتہ، شیر نشتہ، درہا کستیں، ایون مہرنگ ہم نشتہ۔ اے مسئلہ پولیٹیکلی اگر ما اشرا کستیں اون بکنیں اور ما وتی یک پروپوزل بزور سرکار نیمگا ببریں۔ سرکار ءَ ما اے بگوشیں کہ مئے زبان ءِ جیڑہ 95 درسد یا 90 درسد گیشتر۔ 10 درسد کسانیں گونڈیں چیزاں کہ آ مارا موڈیفائی کنگی ایں۔ بلے مئے ایشی کہ مارا سرکار ءِ نیمگ ءَ فنڈ برسی کہ ما اے زبان ءَ را موڈیفائی بکنیں و پدا ایشرا کستیں ایلابوریشن ءَ چہ پد ایکسپٹنس ءِ نیمگ ءَ ببریں۔ مستریں چیز تے زبان ءِ ایکسپٹنس ایں۔ ٹھپہ ءَ سرکار ءِ نیمگ ءَ لگت، ہم یک گرامر ءِ کتاب ءَ را یک ڈکشنری بی، ٹھپہ ءَ چہ پد پدا ایشرا اسکول ءِ تہا رائج کنگ بی۔ تو لہذا سرکار کستیں اگہ سپورٹ بکن یا ما شما کسے پروپوزل ببرن دیما کہ مارا اے معاملہ سپورٹ کنگ بی بی کہ اے سنجیدہ معاملے، مئے آئیڈنٹیٹی سوال ہے۔ اگن تئی زبان شت، جوشوا فشرمین یک کتاب نبشتے کتا، شما ضرور اے کتاب بوانے، Do not leave your language alone۔ کتاب نام ہے Do not leave your language alone، Joshua فشرمین کتاب۔ دگہ یک کتابے کہ قصہ باز دراج بی، گپ باز دراج بی، جیوش کستیں مئے الیزر بن یہودا کستیں یک مزنیں اسٹرگل ہے۔ الیزر بن یہودا کستیں یہودی زبان ہے۔ آئی سر یک فیمیل یک کسے کتاب نوشتہ کتا، One Language, One God and One Nation۔ اے کسے تھیوری ءَ را الیزر بن یہودا دیما برتا، تھیوڈور ہرزل ءَ ہمے تھیوری ءَ را دیما برتا۔ تو آہاں وتی کسے مرتگیں زبان ءَ را زندگ کتا، مرچی اسٹیٹ زبان ءَ کسے جوڑ کتا۔ لیکن ایشی کہ آہانی انٹلیکچوئلز آں کار کتا کہ آئیڈنٹیٹی لنک ایں گوں تئی زبان ءِ گونا۔ اگاں تئی زبان شو، تئی آئیڈنٹیٹی روت۔ تو لہذا تئی، یعنی تو گوشت کنے کہ language is the unit of your identity۔ اگن تو اے یونٹ ہے، اگن تو اشرا گار کو، تو شتے۔ تو لہذا ایشی واسطہ مارا شمارا سنجیدہ بوگے ضرورت ہے کہ ما شما پروپوزل بنیاد ءَ کستیں وتی زبان ءِ رکھنے خاطرا سرکار ءِ کرا برویں کہ مارا سپورٹ بکن کہ مئے آئیڈنٹیٹی، لنگولی مئے آئیڈنٹیٹی خطرے تہا روگا۔ حامد صاحب، تئی منتواراں۔ تقریباً حالت انت کہ مراگش تے مردم گپا صحیح من تچکا پوہ بوتاں کہ مسئلہ دراصل بنیادی بلوچی زبان ءِ راست نبیسی ءِ نہ، لہتیں جیڑہ گیشتہ کموکی گونڈ گونڈیں جیڑہ بچتہ کہ موڈیفائی کنگ لوٹاں۔ مسئلہ دراصل پولیٹیکل ایں۔ اگاں شما وڑے کرت کنے بکنت تے سرکار ہم نزن چیگاں۔ تئی سر منتوار، مہربانی، thank you.